الحمد لله رب العالمين. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، ثم الصلاة والسلام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، ثم الصلاة والسلام على خير البرية أجمعين محمد بن عبد الله الصادق الأمين صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد، يقول الله تعالى: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. شروط الله نام ليوم بسم الله يوم أرى الله سبحانه وتعالى حمد وثناء نام تعرف الشمس اليوم الله تعالى بشيء الشكر والجوم زي الله سبحانه وتعالى أرى وترد بشر بشيء نعمة الدين सबसे बड़ा नियामत दिए नियामत इस्लाम। अल्लाह ताला अगर इस्लाम धर्म दिए जे इस्लाम धर्म में जे अल कुरान करीम वल हदीस नबवी शरीफ से अन्नी अल्लाह सुब्हानहु व तआला अल्लाह बोलिए खैरुल बरियत अजमईन मानुष्य कलर बुतरे अंबिया रसूल कलर बुतरे दुनिया की मानुष्य आस अंबिया रसूल आसे बिया कुतुम बाला يكون كربلاء النبي محمد صلى الله عليه وسلم. ترى أين بالله درشين فجوا أمري فرد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرى ونرى مؤمن بيان بنان جزيرة أصل ونرى الإسلام والسلام دير السلام عليكم ورحمة الله وبركاته. بلا تكيبا بلا الحمد لله الله ولي خوشي دريبا بلا الحمد لله الله ولي الله تعالى توحيد سنة بزير سنة الزوجيبا بدأ بزير بدأ تري سعيدة. तो आज इंशाअल्लाह ताला दर्स اليوم سيرة النبوية منهج السيرة النبوية المستوى الثالث يمدي يا رب تنافي القداشم دي قريش كله أبو طالب نبي سانسري دم كدي غير دور لغايلي أنا فتاشي أجاه يمدي إن شاء الله تعالى نبي سانسا وغير بازار وكساسا يقولي كي إسلام حمزة ابن عبد المطلب رضي الله تعالى عنه. حمزة نبي أبان سانسا إذا إسلام قول جدي مسلمان يدي يانون كسو خبر سيرة أنار ننتظركم. طيب يا راجز خبر من كرفونر مقرأ بستبيش خراب مكة مجي النبي صلى الله عليه وسلم دعوة مجي بيش خشتوهار كافر كل سيرة نودر أن الجو الملبد بسحائب الظلم والطغيان أن الله معني فرا مكره سحابة أنا ميولا لزين دش برزة هو مكبري كي هو ظلم ليره ناينسري ليره الدرم مجيء أضاء برق نور المقهورين طريقهم. الله سبحانه وتعالى عندار ماني تتمنى شانتينا الدنيا إلى عندار حالة مجيء الله تعالى أسمان تنزل كي بيجي تشمبه ده فور ده أن الله فور الله تعالى مسلمان الإسلام الله وليه غريده تويله يانكي يبكي إسلام حمزة ابن عبد المطلب عم رسول الله صلى الله عليه وسلم. نبي شدر ساسا حمزة إبا إسلام دين ليه زمانكي الله النبي محمد صلى الله عليه وسلم حمزة البيت الشيء يتدين بجد قول نور الله تعالى يرتوي إسلام القبول بالجيل. أسلم في آخر السنة السادسة من النبوة. تقولي صحيح نبي محمد صلى الله عليه وسلم نبوة شروع غيره شروع مجيء فرطان فويلا غيره بيكونتون زمنك بدر رعد إعلان عسى إترتم قبول غرنا شيء
تو ساسا کل এখন পূর্ণ বছর 900 বছর بعد আবু হামজা ইসলাম কবুল করে তো ইসলাম মহির মহিগে আবু তালিব নবীর সাহায্য করে মদত করে কিন্তু ইসলাম কবুল না করে তাইলে ওয়াল আগলাব আন্নাহু আসলামা ফি শাহর যিল হিজ্জা তাইলে নবুয়তের 100 বছর মধ্যে হামজা ইসলাম কবুল করে মাসইদে মানে অনুমানে যিল হিজ্জা মাসের মধ্যে কবুল করে وسبب إسلامه إذا إسلام قبول الصبر في كارنكي يعني سكزله تخدي كسيرة مجد كده ذلك أن أبا جهل مر برسول الله صلى الله عليه وسلم يوما عند الصفا النبي صلى الله عليه وسلم سفر فارر عزي أبو جهل لعنة الله عليه إتئنتو زاد نبي زلازم زاد تجتب فآذاه ونال منه तुम्हें नबी मुंतु फजार खाली के भाइये नबीरे आदाव अजीब दिए वना नमीनु मंदसन तो कोई नबीरे नबीरे ब्याद कही अल्लाह लानत तारे तो ये जब तुम्हें नबीरे का गुज्जे वरसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम साकितुन ला युकल्लिमुहु itu khol biadab ketar mukutu zendilan nanti sarinnya nelar inilah khol nabi khanifune kintu Allah nabi sallallahu sakit la yukallimuhu itu Allah khata'in khol itu khata'udin jawabun de Allah nabi nizamari ya nizamari fulke ثم انصرف عنه targin tina fakka hamgurire tadbirore kanda boli te intizar go انصرف عنه तो इसे तो मैं गियोगोई इंसरफ عنه إلى نادي قريش عند الكعبة इतने तो ज़ाहिर ख़राज़त दे नादी قريش عند الكعبة ये قريش यकर जिन बेदिनियाशी तरह ये डाई जैसे अल्लाह दरबार ज़माई तो इतने ज़ाहिर इतर रखाज़ की ज़ाहिर तो ये बात की और فجلس معهم इतर रखाज़ मुश्किल وكانت مولاته لعبد الله بن جدعان في مسكن لها على الصفا وقال ما يفوا صبيا ما يفوا مولات ماني باني ما يفوا عبد الله بن جدعان ماني باني ما يفوا إبرقار صفر خمسة عشرين جبل صفر خمسة عشرين إيه أبو جهل لعنة الله عليه إتنو بالله تطل بيادي يقول ده خرب خطر تنقل تنادى ما يفوا إن ساعتك إن فنيتك فنير ترى ذلك وأقبل حمزة بن القنصر متوشحا سيفه أتكلم جي حمزة بن عبد المطلب عم رسول الله صلى الله عليه وسلم إبا أير متوشحا سيفه إبا الحق المجد وراسه تريبا حميقي تتمي الشيء تتمي حمزة الشيء رضي الله تعالى عنه متوشحا قوسه سيفه نصري متوشحا قوسه سيفنا تلوارنا يبتون قوسنا ني بانغلا مالي دونو خا يبقى اسمان المالي زاب دي بركتين اللي غلغلير دخازا يبقى على المجي قوس خا على شيدان باشا يا كان باشا مجي يبقى السيخون دا شيا لي بده زيان كي حالا ري ديان تاديره كان جلسه باندي رکھے یا نماز حالا دير مارے دے إن القوس أجو حمزة متوشحا أيان حتى مجدرة تولي حمزة حمد دين تولي خيرك يا حمشي سير خمدة لو يريك يا حمدريو شياليو يا فأخبرته المولاة بما رأت من أبي جهل وما يفوي تصديق ساعتك كي فنيتك كي هويده حمزة الشمنتا تو أبو جهل إما نبي كي وجه كي خويه إما يخويه فغضب حمزة مشاهد برعكاجي كأنه أربعة بطرة إن لا غريبه إن لا مشاهد وكان أعز فتى في قريش وأشد شكيمة حمزة يا دوان خشى قريش كل بطرة مع بشي أعز إذا الشمان إن الله بلولا منوش عشين تمن الله فخرج يسعى نيلي زعم يسعى إذا خلاص ولا يسعى ترى تجزا لم يقف لأحد عرفني كلام طيار
معدا لأبي جهل تو أبو جهل خالي زيان برابر يان بولي والله بولي زا إن زكيته إذا لقيه أن يوقع به يتبع فايلي زيان برابر يان بولي بولي دون مانوش بول ولا مانوش إذا ركي بولي تو يكون زانته إن خويل زاد رضي الله تعالى عنه فلما دخل المسجد قام على رأسه يتم أبو جهل مسجد وترأسه حمزة مسجد مجد الليل يتم زير بالليل قام على رأسه وزوز زير أبو جهل المعتري المجد رضي الله تعالى عنه وقال له يا مصفر استه يعني معني وهو بالله يعني المجد أكل شو بالله حمزة يخويده فعدولا يتعرف بيزدو بلغة أبو جهل فعدولا مصفر استه تشتم ابن أخي تيار بالفطرة قال لي يد بيزد الجد وأنا على دينه تنازل الصلاة زاني له أنا بالفطرة دين ما يقول أنا مسلمان تكلم عن بالفطرة قال له أن خير ثم ضربه بالقوس فشجه شجة منكرة سيرخاندا زيانا شيء دونو زيانا شيء yang tulir bam karena mata dia maka faham dia alhamdulillah Islam al-Qur'an Islam al-Lawli ke hamdulillah radhiyallahu ta'ala fathar rijal min bani makhzum izat tumaji Hamza gorte Abu Jahil zate qawmi gushid ke itarke diye Juga ni kita Arab neta, Arab bawa Arab sadar. Ita lekin itu kan dulu bisnis dulu, yang itu ren juga dia tu, wasara Banu Hashim. Untuk Arab dah waktu Nabi bangsa Banu Hashim asal ita dia dia tu. Tolong mukabalah Allah boleh rela rastanya le, fitnah Allah boleh rastanya le. Itu macam dia. فقام الرجال بني مخزوم ترى حي من فقال أبو جهل دعوا أبا عمارة أبو جهل تدخل يبارك الله معجنة يديك يبجيان زاني تطار قومه تأخذ أبو حمزة ده أبو عمارة يبارك مرا كسنة خير كسنة بجو يبارك ساني تطار دعوه فإني سببت أو سببت ابن أخيه سبا قبحيها ودعاني إذا اعتراف له الشكار له ده خداعي تعبوا ترى بشيء مندسون تقولي خلق قالوا لي اختلفوا لي تعالين قلته تواريان مدلوجي وكان إسلام حمزة رضي الله تعالى عنه أول الأمر أنيفة حمزة فرش ماجي إسلام قلده إسلام ماجي قلده أنيفة المعني ونبيلا وليه زياني كان خنر لور تناسي يعني البازار يقول لي بعد الله سبحانه وتعالى إبادة شرح الله صدره للإسلام الله تعالى تيجا في إبرسين مجي إسلام الأدور إسلام المحبة إسلام الاهتمام الله تعالى أني ديه تولي إخلاص الساعة قلما غريره مسلمان يوي فاستمسك بالعروة الوثقى واعتز به المسلمون أيما اعتزاز بجتنا مسلمان الحمد لله إسلام العزة كلا إسلام العزة مسلمان غيره زلا دين الله ماتيبو دين الله خمدريبو دين الله تعالى ربط لوزريبو دين الله كان بيزتري إتارا ينمجي بولي خالي عقل بدي تيا بشري زدور بريزا بوله إلا بريزا يودي الله أقول مسلمان بدر كم حمزة عجيب بوله تقول مسلمان بدر عزة تجيبه واعتز به المسلمون المسلمان كريان مجي كوشيه الله سبحانه وتعالى تعالى المقدريه نبي بس حساي شيء كوشي আর মক্কা মাঝি বা বড় ফরমান মক্কা মাঝি ইজ্জত সম্মান মানুষ তৈরি এবার ফাইলে মুসলমান করে খুশি হয়ে আমি ইনশাআল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা যেমনি কি বড় বড় মানুষ সকল আছে মানুষের নজরের মাঝে ইদার আল্লাহর ইজ্জত কদর আছে দে হেনদিলা মানুষ সকলের আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা দিনের ভিতরে যাই আল্লাহ তাআলা তৌফিক দাও কে আল্লাহ
এনিলা মানুষ দিনের মাঝে করিলে ইতার বাজি থাকতে মানুষ সকল দূরের গুণ খাসর গুণ দিনের মাঝে করি যে রুবই এ মান মাঝে আজ্জা একটা উত্তরে একদূর কথা হইয়া আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আরারে বারবার প্রতিদিন যে ক্ষমতার মাঝে সময় সিরাতুন নবী পরিবাল্লা বলি আল্লাহ তাআলা আরারে তৌফিক দিব সিরাতুন নবী ফুনিয়ে আরার জীবনের সুন্দর গজ্য সিরাতুন নবী মাঝে খন্না খন্দিলা মুসলমানি নবী খদিন খস্তগাইন বুঝি আজ্জা 12 রবিউল আউয়াল মাঝে খদুন মাইশে খদা জাহাদ সিরাতুন নবী বলি মিলাদুন নবী করি নাউযুবিল্লাহ এনিল্লাহি ইসলাম মাঝে নাই এই মুসলমান করার খান্ন তৈলে খনিকা যদি মিলাদুন নবী 12 রবিউল আউয়াল গজ্য তৈলে ইয়া খনকি আর নামে মিলাদ গজ্য তৈলে মিলাদ মানে কি মারফির তু যেদিন ওই মানুষরা ইবাল্লাহগুলির প্রতি বছর দিনই বাইরে খুশি গরম মেলা গরম খানা খাবার ঈদ গরম তো এনে নিলে কাম সোয়াব হিসাবে এনে ইসলাম মাঝে নাই তো মিলাদুন নবী খদিন আল্লাহ নবী নগরে সাহাবা কারাম নগরে খোলাফায়ে রাশিদিন নগরে কুলুল মুফাদ্দালা 300 এর ভিতরে নাই আর ইমাম মুহাদ্দিসিন মুফাসসিরিন ইতারা এই নগরে এই ইসলামের দুশমন করে গলা দিয়ে এনিলা বলতে বলতে বাজা মুসলমান কবুল করিয়ে রাখা দুনিয়ার মাঝে এত বড় জুলুম এত বড় মুসিবত এত বড় বেদাত নসরে গিয়ে হই যে তারা এই গুজ্জ তোবা করি ফেলাইও তোবা নগরীর খবর মাঝে নগরীয় খবর মাঝে দিন নগরীর করলে ধরলে কুল্লু বিদআতিন দালালা ও কুল্লু দালালাতিন ফিন্নার اللهم أجرنا جميعا من النار اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم ردنا إليك ردا جميلا اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من عبادك الراشدين اللهم نسألك حلاوة الإيمان اللهم نسألك حلاوة الإيمان اللهم ارزقنا حلاوة الإيمان الدنيا ختم الدين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.